چئو ڦير ڏسبو ته ڪائنات جي هر هڪ شيء حرڪت ۾ آهي. وجود ڪو به سانت ناهي. جيڪر ڪو غفلت ۾ پيل اهي، جيڪر ڪو ننڊ ستل اهي ته اهو فقط ماڻهو آهي. باقي هر هڪ شيء حرڪت ۾ آهي. بلڪل ائين جيئن ڪي سمهه ڪي جاڳ. ننڊ نه ڪجي ايتري. ڇو ته سلطاني سهاڳ ننڊون ڪندي نه ٿئي. جيڪي ننڊ ڪندا انهن کي ڪجهه ڪونه ملندو، جيڪي غفلت ڪندا انهن کي ساٿ ڇڏي هليو ويندو. لطيف سائين جا ڪيئي بيت آهن جيڪي اسان کي غفلت جي ننڊ مان جاڳائڻ جي لاء چيل آهن. هي هڪڙو بيت آهي جنهن ۾ لطيف سائين چوي ته نه ڪو سک نه کٽين نه ويساند نئين. نديون مسلسل سفر ۾ آهن ۽ جڏهن آسمان ۾ نهارجي ٿو ته چنڊ، ڪتيون ۽ تارا، نکٽ سڀ جو سڀ سفر ۾ آهن. جڏهن سڀ سفر ۾ آهن ته پوء انسان ڇو ستل اهي، ڇو غافل اهي؟ جيڪا اچي سامهين، ڀانئين سا سئين. توکي جيڪا به شيء اچي انهي کي ائين جو ائين قبول ٿو ڪرين. توکي سوچ ويچار مليل آهي، توکي غور ڪرڻ کپي ۽ جي غور نه ٿو ڪرين ته پوء ٻوڙي ڪوهه مئين. جي سڄيون راتيون سمهين، جيڪر سڄيون راتيون سمهندي، جيڪو ڪجهه جيئن ايندي ائين قبول ڪندي ته پوء توکي ڪو حق ناهي ته ڪنهن آمدنيء ڪنهن حاصلات جي ڳالهه به ڪرين. نه ڪو سک نه کٽين نه ويساند نئين. جيڪا اچي سامهين ڀانئين سا سئين. موڙي ڪوهه مئين جي سڄيون راتيون سمهين.